الرحمن الرحيم الملك القدوس السلام الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون صدق الله العلي العظيم وقال علامة إقبال رحمة الله على رہ گئی رسم ازا روحی بلالی نہ رہی فلسفہ رہ گیا مگر تلقین غزالی نہ رہی اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحابه سيدنا محمد وبارك وسلم عليهم الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نورا من نور الله معزز مكرم ذي عزة سامعين وساميات السلام عليكم ورحمة الله تعالى وبركاته اللہ تعالیٰ کن چھ بےحد حمد و ثنا یم ذر رب العزت انس پن کلام پاک یعنی قرآن مجید حفظ کرن توفیق دت بے وسن بے حد درود و سلام حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم پہ یم زن سو رہبر تو رہنما اللہ تعالیٰ بنائی نے مجلس سان خاطر دنیا مز باعث برکت تی ہدایت بے بنائی نوخرت اس میں ذریعہ نجات آمین یا رب العالمین اللہ تعالیٰ چھ قرآن کریم اس میں فرماوان وما خلقت الجن والانس الا ليعبدون مے کر جن تے انسان پود مگر تم کر مے پنی بات خاطر پود تم کر مے بہائی خاطر پود کیا بلکہ کر تم مے پود تم کر مین عبادت غرض حقوق اللہ تو حقوق العباد تم چ دن مے اللہ تعالی سن عبادت الہی ایکس مسلمان سو مقصد چ آسان سی پنس پانس مے شخصیات تعمیر کرن پن سماج تو عام دنیا چھ بہتر تو با مقصد بناون پن ماحول اک عظیم تو مقصد بناون یہ ساری ذمہ داری اکس انسان آسان اللہ تعالیٰ چھ بے قرآن کریم اس مز فرماوان وما خلقت الجن والانس الا ليعبدون مے کر جن تے انسان پود مگر کرم پنی عبادت خاطر مے کر نہ تم بہائی خاطر پود کیا مے کر نہ تم خاطر پود کیا تم کر ہو تم بازرس مز غلط پنس پانس استعمال بلکہ کر تم خاطر پود تم کر می عبادت غرض حقوق اللہ تو حقوق العباد یم چھ دنوی عبادت یم چھ دنوی عبادت الہی اللہ تعالیٰ چھ بے فرماو قرآن کریم اس مز واقیم الوزن بالقسط ولا تخسر المیزان کیا چھ فرماو واقیم الوزن بالقسط ولا تخسر المیزان یل کیا تولان اوسو یا یل کیا مینان اوسو تس مز گہ انصاف کرن قائم تس مز گس نہ وزن کھٹاون کیم یل کیا چیز تولان اوسو یا یل کیا مینان اوسو تت گس وزن تھون برابر تاکہ لکن در فکر امک مقدار کوتا چھ حق تلفی گس نہ کانس سوت کی لین دین اس مز گس عدل کرو اختیار گویا ہر کن چیز وزن گس آسن برابر یس زن اولاد چھ آسان تہنز تربیت مز گس وزن آسن برابر تاکہ سہ اولاد بن صبح دیندار تہ وفادار تہ ون اگر نہ تہنز تربیت مز وزن آس برابر کی سہ اولاد چھ ہکان بے دین تہ بنت سہ اولاد چھ ہکان بے وفا تہ بنت سہ چھ ہکان سہ بدکار بدکار تہ بنت اوے گس اللہ سن تربیت مز وزن تھون برابر نماز مز گس وزن تھون برابر یت نماز مز وزن آس برابر کیا تو نماز چھ رب العزت قبول تھوان کہین یت نماز مز وزن آس برابر تو نماز بن سانہ خاطر سمن ذخیرہ تو مکلا سمن تے اس دن مال چھ آسان تت گس مشر کرو
کھڑا دا تت گس وقتس پر اشر دیون تو فرمو اللہ تعالیٰ قرآن کریم اس من واتو حقہو یوم آزادی پنس مالس کرو وقتس پر اشر ادا پنس مالس دیو وقتس پر اشر سمار روز صافت پاک تس مالس من روز وزن برابر اس دن قرآن کریم چھ سچ سانی خطر مشال رہ سچ سانی خطر اکبائی سی ہدایت مگر اس چھنا دم لوک مگر اس چھنا دم کوڑ ہمو زن تت قرآن سے عزت کور کین ہم زن تت قرآن چھ پڑان کین اس کس جواب دمو تمس اللہ تعالیٰ صبح اس کم اعمال اس گزو تمس نی صبح تو کری یاد حضرت محمد صلی اللہ علیہ وسلم کس سکتی چھ سانی موجب تجمن اس دت بیکار جناب اکرم صلی اللہ علیہ وسلم کم اعمال گسو سمن تمس نش یل سمن حشرک میدان آج سوری آسن کرا نفسی نفسی مگر ایک طرفی آواز یا رب امتی امتی کچھ جواب جو تمس ذات کم اعمال گسو تم ونیو مے تو کچھ کران قرآن کو کو کتا کچھ پڑا قرآن کچھ جات پڑن کوڑ ونان سو پڑت قرآن مے ہویو نا کس سن ونان چھ تو فرمو علامہ اقبال رحمت اللہ علی رہ گئی رسم ازاروئی بلالی نہ رہی فلسفہ رہ گیا مگر دلکین غزالی نہ رہی یہ وجہ چھ جو دنیا چھ تباہ تو برباد گومت کانسی چن کا سکون کانسی چن کا آرام واللہ واللہ قسم چھ سب تے کران اکبین اسی چھ سب تے قسم کران تو اپنا یو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم سی سنت تو اپنا یو اللہ تعالیٰ سن فرض تو وچو تو اندن دلن مزی سکون کن کین تو اندن گرن مزی آرام کن کین آز وچو بازر مزکو تبی آئی چھ گسان مگر ساک مواجن پنی کوری ونان کیا ادھے کوری سکیا چھکی کرا اب سوچا سب جی من مالن کرا اب سوچا سب جی من بائن کرا انسان بنن بینن چھکان کنٹرول کرید کین سلے شاک کون نیران سچ نیران دان چک بگا سو ٹیوشن بگا سو آٹس پڑھنے مگر سمول چھم دے مسکال چھم پرسانی کیا سکارت کیا سکیا سکاتی آسو دعا کہ مول دین میں ہوئی کس مول چھ کال چھا منا پنی کوری سکاتی آسک دوست مبارک بودی چھت بھی تیمن مالین دیمان تیمن ماجن دیمان یہ موزا پنی بچی دارن من چھ ترامس دار علوم گوسیا ہمدان علی البنات رال چھ تمام اسلامی کورن ہند کھڑا وجود سامت تاکہ اسلامی کوری کرن اسلامی ماحول قائم تم اپنا دلن مز قرآن انشاءاللہ کرو مسلمان آسنک شرف اس حاصل واخر دعوانا الحمدللہ رب العالمین السلام المؤمن المهيمن العزيز.